ها استاد، اچڻي جي اڄ نئين سکڙي. ها ها تون نئين سکڙي ڏي، اسان هيئن ڀتر وانگر ڀڃي هيئن ڀور ڪري ڇڏينداسونس. ها نئين سکڙي ڏي. ها ته پوء اچڻي جي ڳجهار ته. ها ڳجهار ته چئي ٿي عورت جي پهرين نظر مرد جي ڪهڙي جڳهه تي پوندي آ، هاڻ پٽ ڀڃ ته خبر پئي. ها عورت جي پهرين نظر مرد جي ڪهڙي جڳهه تي پوندي آ؟ مرد جي ڪهڙي جڳهه تي پوندي آ عورت جي نظر؟ بابا عورت جي نظر مرد جي دل تي پوندي آ. هو انهي مان ئي اندازو لڳائي سگهي ٿي ته ٻاهر جو ته ڪارو آ پر هي نڀاڳو اندر جو به ڪارو آ. اتي دل تي نظر پوندي آ عورت جي دل تي مرد جي ها. اڃا بچي پٽ. ها اڃا بچي. عورت جي پهرين نظر مرد جي ڪهڙي جڳهه تي پوندي آ؟ مرد جي ڪهڙي اڙي بابا ڏس نه عورت جي پهرين نظر مرد جي اکين تي پوندي آ ها مرد جي اکين تي پوندي آ پوء عورت اتي ئي اندازو لڳائي ويندي آ ته هي مرد نڀاڳو اکين جا به اشارا پيو ڏي هي وڏو نيت جو خراب آ الله پيو خير ڪري سجهندي هن کان پاسو ڪر مرد جي اکين تي پوندي آ هو اکين مان اشارا ڪندو آ نه هو اتي ئي اندازو عورت لڳائي ويندي آ ته هي وڏو حرامي آ نيت خراب آ هن جي ها. اڃا بچي پٽ. ها اڃا به بچي، اڃا به بچي. عورت جي پهرين نظر، عورت جي ڳالهه ۾ ٿورو وٽ آ، ڳالهه ۾ ٿورو وٽ آ. اڙي بس هاڻ ڳجهار ته وئي. ڳجهار ته پٽيء مري وئي. ڀائو عورت اٿئي ماء. ماء جي نظر پنهنجي اولاد جي پيٽ تي هوندي آ ۽ وري ڀينرن جي به. ڀينرن ويچارين جي به نظر پنهنجي سڪيلڌي ڀاء جي پيٽ تي هوندي آ ته اڄ اسان جو ڀاء بکيو آ جا ڍؤ تي آ جا ڪيئن آ. باقي عورت زال زالون وڄون ڏائڻيون اٿئي، مڙسن جون ويري دشمنيون، مڙس جي وچان ڪٿان ڪم آيو، ها، پيٽ جو نه ڏسنس، ان کي کيسي ۾ ڏسنديون. زالون مڙس جي کيسي ۾ ڏسنديون. جي پنج رپيا هوندس کيسي ۾ ته زال ڏندڙا پئي ڪڍندئي، پاسا پئي هڻندئي، خوش پئي ٿيندئي. جي کيسو خالي ڏٺئون نه ته ائين زال مڙس کي ڏسندي، جيئن سپا ائين ڇتي ڪتي تي اک پئي نه، ائين. زالون وڏيون حرامڙيون آهن. زالون جي نظر بابا اها اٿئي زال جي نظر کيسي تي هوندي آهي، اها زال ها. اوئي ترڪ مس کان ڳجهار ته ڀڳي ٿئي. ها ڀڄي پئي نه ڳجهار ته. ها ڳجهار ته هاڻ ڀڄي پئي. ها تو ڇا سمجهو هه ته مون کان ڳجهار ته ڪانه ڀڳندي. هل هاڻي هل هلي ماڻهي کي سلام ڏي هل.